guys، انا من اسافر احب اسكن في فندق شهر، شهرين، ثلاث، اربع. من كل عقلي اي مكان اروح اخذ فندق، ابدا ما اجلس بشقة. معلم كلها تقول لي الشقة اوفر، الشقة احسن، واحد ياخذ راحته. انا ما احب. ليش؟ قولوا لي ليش؟ يوم تسافر وتقعد بشقة، انت ما سويت اي تغيير بحياتك من بيتك اللي انت ساكن فيه يوم تروح مكان ثاني. بس يوم تروح تقعد في فندق تحس باجواء السفر حتى لو انت ما طلعت مكان. ما ادري، سبحان الله، شوف ال reception، شوف الناس اللي يشتغلون، تشوف المطعم، تشوف، انت تقول لا، انا فعلا سافرت. بس اذا واحد يقعد بشقه، حتى لو عائله، حتى لو يقول لي يقولوا لي اريح، اخذ راحتي، لا، شنو تاخذ راحتك؟ الفندق احسن. يعني احساس الشعور انه انت مسافر مغير جو، هو هذا بحد ادنى وبحد اقصى.